اسلام عليڪم دوستو، مان آهيان اوهان جو دوست امان الله شنباڻي بلوچ. توهان ڏسي رهيا آهيو جيو امان يوٽيوب چينل. مان توهان سڀني دوستن کي ڀليڪار چوان ٿو پنهنجي چينل تي. جيڪي دوست منهنجي چينل تي نوان آهن، اهي دوست جيو امان يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو ۽ ها بيل آئيڪن کي ضرور دٻايو، جيئن اسان جي هر ويڊيو سڀ کان پهريان توهان تائين پهچندي رهي. السلام عليڪم. وعليڪم السلام. ادا سلام. ادا خوش خير. ها ادا. خوش آ ٻيو خير ٽاٽ خوش وي. محمد ادا خوش آ. خير امو. ٻيو خير آ. خير ٻيو خير آ خوش آ ٽاٽ خير. ادا مان لاء ڀلا ڪيئن اچڻ ٿيو؟ يار ادا مرتضيٰ پئسن جي ضرورت آ يار، بئنڪ واري ڇتو ڪري ڏنو آ، هڪ گاڏي وڃي ٿي ٻي اچي ٿي، ٻي وڃي ٿي ٽين اچي ٿي. اصل تنگ ڪري ڏنو اٿائين. هاڻي به گاڏي آئي آ، چاچي منهنجي کي ٻڌيون ٿا وڃن، ٻيلي پئسا کپن ٿا. بئنڪ کان پوء قرض وٺندو ڇو آهين؟ اهو ته آهن اهي ڦراٽي يعني بئنڪ وارا. يار ڇا ڪيون، ان ٽيم ته وڏيون سهولتان ڏين پيا، گهر ويٺي اچي فارم ڀرين پيا، پئسا ڏين پيا. هاڻي تو ڏي گهڻو ڪڍيو بئنڪ وارن؟ هاڻي ڇتو ڪيون، 20,000 رپيا ڪڍيا اٿم. 20,000؟ هائو. ٻيلي ڪر قرب، اميد سمجهي تو ڏي آيو آهيان. مان وٽ يار پئسا ڪونهن، پوء ڏسون. ڏس مڙئي ڪوشش ڪر مڙئي. ويهه چانهه پيء، پوء ڏسون ٿا. پر پئسا مان اڳي ئي چڪر ٻه همراهه ٻيو آيو هو، هڪ دوست هيو خاص، ان کي ڏيان به ته به ڇڪتاڻ ڪري پئسا نه ڏني، ڪجهه ڏني ڪجهه بس ائين کائي ويو. نه يار مان غريب ماڻهو آهيان. متان سڀاڻي پنهنجي دوستي به وڃي ڳالهائڻ ٻولهائڻ نه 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 انشاء الله اهڙي ڳالهه نه ٿيندي. منهنجو قرباني جو ٻوڙو بيٺو آهي، 2 مهينن کان پوء کپائيندم، توکي گهر ويٺي اچي مان پئسا ڏيندم. صحيح آ. هاڻي مون کي وقت آ ٻيلي ڪو ڪم ڪرڻ. ڏسي آ پئسا ڏيان ته کڻي آ. ٺيڪ آ آئون وڃان. 20,000 کڻي اچان. ٺيڪ آ. وڙا گهڻا ٿيون سهي جا؟ وڙا آهن 3 آهن بابو. 3 آهن ڀلا آهن وڙا. ها وڙا وي آء پي آهن انشاء الله ڏيڍ ڏيڍ لک روپئي ۾ هڪڙو ويندو. پوء ته ٽينشن ناهي ته. ٽينشن ناهي بس اهي 2 مهينا آهن، هاڻي بئنڪ وارا صبر ڪن نٿا. ڇتو ڪري ڏنو اٿئون صفا. ها ته بئنڪ وارن کان ماڻهو قرض کڻي ئي نه بهتر آهي. بس تنگ ڪري ڏنو اٿئون يار، اميد سمجهي تو ڏي آيو آهيان. آندي پئسا؟ پئسا ملي ويا ادا. ٺيڪ آ، مان لاء به ڪم ته ڪيو يار، غريب ها يار، آهيان. مان غريب آهيان. فون جي عبارت هجي. ها انشاء الله. پورا نه؟ ها پورا ٿيندا. وري به ڳڻ سهي. نه بس ٺيڪ آ. مون کي 12,000. ٺيڪ آ ته پوء هاڻي مان کي اجازت ٺيڪ آ، چانهه به نٿو پيئين؟ نه بس هو چنڊرا ويٺا آهن. ٺيڪ آ، ٺيڪ آ. چاچي کي ورتيون. مهرباني يار پر توهان جي مهرباني. آيو خير سان هو جمالو منهنجو کٽي آيو خير سان. هن کي پاڻي به ڪونه ٿا ڏين. خدا حافظ. هو مالا هلو. السلام عليڪم. وعليڪم السلام. هٿ نه ڏيندين ڇا؟ نه ته ڪم ٿو ڪيان، حڪم ڪر. حڪم ڪيان؟ ها. اچ مل ته صحيح. ٻڌاء يار، اسان کي هوڏي وڙا بک تي آهن. وڙا بک تي يا وڙا جهليو ويٺو آهيان، ادئي ته گذري ويو. ڪهڙي ادئي؟ ادا مان پئسن لاء آيو آهيان. ڪهڙا پئسا ڀاء؟ انهي ڏينهن آيو هيون اوطاق تي، ڇا چيو مانکي بئنڪ جو زور آ. ڪڏهن آيو مان تنهنجي اوطاق تي؟ انهي ڏينهن ته نالي سان سڃاڻي پيو. ڪهڙي ادئي ڀاء، ڪهڙا پئسا، ڪڏهن مون کي پئسا ڏني؟ ڏاٽو اهڙو ڪندو جو هڻندو مانء، اچي ڪم ۾ اسان کي تنگ ٿو ڪرين، پريشان ٿو ڪرين. ڇا جا پئسا ورتا مانء؟ انهي ڏينهن چئي پيو منهنجي چاچي کي کنيو ٿا وڃن، اڄ توکي اهو ياد ئي ناهي؟ پئسا ڏي، مان آيو مانء پئسن جي لاء پنڌ ڪري. ڪونهن دا، ڇا جا پئسا؟ يار انهي ڏينهن اوطاق تي آيو جيڪو 20,000 رپيا ڏنا مانء، تون چيو ادئي تي واڙا کپائي توکي پئسا ڏيندو. اڙي يار مرتضيٰ وان جا. وڏي ڳالهه آهي يار، اڄ سڃاڻي ئي نٿو. خوشان ڏاڍ اڄ امن. صفائي چڙي چڙي ڳالهائين ٿو. يار بس ڇا ڪيون يار، اسان کي به انهن وڙن ته ڇتو ڪري ڏنو آ. اڃا وڙ کپايا نٿي ڇا؟ نٿا نه ٿا کپن يار. پوء؟ پوء 2-3 ڏينهن بيهه انشاء الله توکي پئسا مان 2-3 ڏينهن نه، مان کي هاڻي ضرورت آ منهنجا پئسا اڄ ڏي. نه نه 2-3 ڏينهن ۾ توکي نه مان اڄ ويندومانء نه، مان کي اڄ منهنجا پئسا ڏي، مان کي ضرورت آ. نه ڀاء مان توکي انهي ڇا چيو ته اڳ ۾ به همراهه وٺي ويو هڪڙو، اهو به ائين ڳالهائڻ کان به ويو، تنهن جي ڪري مان توکي پئسا ڏيان. ڪيڏو مجبور هئين. مان اهڙو ماڻهو آهيان. نه منهنجا اڄ پئسا ڏي پوء مان ويندو اڳ مان اهڙو ماڻهو نه آهيان. هاڻي ڳالهه منهنجي ٻڌ، ڳالهه منهنجي ٻڌ. تون هاڻي مون کي صرف 10 ڏينهن هڪڙا ڇڏ. 10 ڏينهن ۾. 2 مهينا ڇڏيا مان اڃا 10 ڏينهن ٻيا به ڇڏيان. تون 10 ڏينهن مون کي ڇڏ، انشاء الله مان تنهنجي گهر اچي توکي جيئن پئسا ورتم ايئن پڄائي به ويندومانء. ڪونه پڄائيندين تون. هي. اڄ سڃاڻي ئي نه پيو لوسڻ پيو کپي ته سڃاڻي پيو صحيح. بس ٽينشن ۾ هيم ٿورو. نه بابا مال جو گاهه به ڪونه هيو ٻڌي. هي به لوسڻ سوالي ورتو آ. اڄ گاهه ڪونه هيو مان ٿورو ٽينشن ۾ هيم. توکي هاڻي 10 ڏينهن ۾ مان انشاء الله گهر ويٺي پئسا پڄائي ويندم ڀاء پنهنجي کي. معذرت ٿو ڪران. وڏي ڳالهه آ يار هاڻي 10 ڏينهن وري ٻيا به ڇڏيان اڃا. ها 10 ڏينهن ڇڏ بس. هل صحيح آ. 10 ڏينهن پاڻ ايندين مان اچان. نه نه مان پاڻ اتان ڪري پڄائي ويندومانء پئسا. ٺيڪ آ. ٺيڪ آ. ٺيڪ آ. چڙيا پيسا وٺڻ لاء پيسا پيا ٿا ٿي آئون اسان گاهه لڻي لڻي ڪنهن کي قرض ڏئي ڪنهن کي پڄائون وڙو لڀي هڪ به ڪونه سڀني کي چيان ٻه ٻه ٽي ٽي وڙا هتي ابي وڙا پاليا يار گاهه کڻندا گاهه حالت ته ٻڪرين کي ته ڏيان وڙا ته آهن ڪونه مڙئي لم هنيو ماس. لا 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 او لا لا لا. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا مالا خوش آ ٻيو خير ٽاٽ خوش. هيڏا هيڏا هيڏا. ڪيڏو ويو؟ ها. صحيح آ. ٻيو خير آ؟ امن دعائون. حڪم ڪر. مان پئسن لاء آيو مان اڄ. ڇا پئسا؟ ڇا پئسا؟ 10 ڏينهن جو مهلت هو تو ان ڏينهن. اچا 10 ڏينهن جا پئسا چريو ته هم ٿو ڪريو ته غريب ٿي ويندا هو پوء توهان کي قرض ياد ايندا آهن ڇا آهي؟ انهي ڏينهن تنهنجو چاچو بئنڪ وارا ٻڌي پيو وڃن. ڪهڙا بئنڪ وارا؟ ڪڏهن بئنڪ وارا آيا؟ پئسا گهريا آهين 20,000 جيڪي ڏنا مانء. ڪاٿي ڏنا آهين مون کي؟ يار تنهنجو بئنڪ وارا چاچو ٻڌي پيو وڃن انهي جيڪو پريشان ٿي آهي منهنجا پئسا ڏيو اڄ. اڙي مرتضيٰ آهين ڇا؟ بس يار سڃاڻي ئي نٿو. يار بس پئسا ڏي اڄ مان ضرورت آ. زماني جا ٽينشن اسان کي گهڻا آهن. پئسا ڏي. پئسا ڏيندومانء؟ نه اڄ مان کي ڏي. ڏيندومانء انشاء الله ٻه ٽن ڏينهن ۾. اڄ جو اڄ مان کي پئسا ڏي مان کي ضرورت آ. بابا ڏيندومانء نه چيومانء ٻه بابا نه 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 ٻه ٽي ڏينهن ڪو 10 ڏينهن جو مهلت ورتو هنن ڏينهن. ها. 10 ڏينهن گذري ويا. 11 ڏينهن مان آيو منهنجا پئسا. ڏيندومانء نه بابا چيومانء. بابا مان چوان ته مان اڄ پئسا ڏي پوء مان ويندومانء. اڄ ڏيانء پئسا. اڄ اڄ. جهٽ بيهه پوء ڏيانء ٿو. مان ڪلاڪ به نه بيهان هاڻي جو هاڻي منهنجا پئسا ڏي. هاڻي جو هاڻي. هاڻي جو هاڻي ڏي بس. ٻيو مان ڳالهه نٿو ٻڌان. انهي تون ڪيڏو مجبور هئين. مان تنهنجو ڪم ڪيو پئسا ڏنا مانء نه. هاڻي تون پئسا وٺندين. ها مان پنهنجا پئسا وٺندس. پئسا وٺندين. پئسا وٺندم اڄ. هاڻي وٺندين نه. هاڻي وٺندم. اتي جو اتي وٺندين. اتي وٺندم. اچ توکي پئسا ڏيان. ها پئسا ڏي. ها اچ. اچ اچ توکي پئسا ڏيان. منهنجا پئسا. اچ اچ. اچ توکي پئسا ڏيان. منهنجا پئسا ڏي. مونکي ضرورت آ. توکي اڄ 10 ڏينهن به گذري ويا هاڻي. توکي اڄ پئسا ڏيان ٿو ٽينشن نه وٺ. اڄ وٺندين پئسا؟ ها اڄ پئسا مان اڄ وٺي پوء موٽي ويندومانء. ڇڏ يار ڪجهه رعايت ڪر. رعايت ۾ ته ڪونه ٿي اڄ. 10 ڏينهن جي اڳي ڏينهن رعايت ورتو ٿي. اڄ منهنجا پئسا. اڄ پئسا وٺندين؟ اڄ پئسا وٺندين. ڪاڏي وڃي ٿو؟ اچ توکي پئسا ڏيان نه. ڪيڏي مهل ڪاڏي پئسا پيا ٿي ويا. اچ بابا تون پئسا وٺندين وڙهندين ته ڪونه. منهنجا پئسا ڏي بس مان اڄ پئسن جي هاڻي ڳالهه ٻڌ پريشان هئين. تون ٻه ٽي ڏينهن رعايت ڪر. مان هڪ ڏينهن به رعايت نه ڪيان ڪلاڪ به نه ڪيان. اڄ پئسا وٺندين؟ اڄ پئسا وٺي پوء مان وٽ موٽي ايندس. هاڻي ئي وٺندين؟ هاڻي ئي وٺندس. هتي ئي وٺندين؟ هتي جو هتي ئي وٺندس. ٺيڪ آ. هي وٺ. ڇا آهي؟ چمپل جهل. چمپل پاسي ۾ نه. تون جهل ته نه. وٺ. ڀڄي ويندين ڇا؟ نه ڀڄان نٿو تون هي جهل ته توکي پئسا ڏيان ٿو مان. وٺ. هتي ڪر ٿو وڃي. هيڏي کجي پئسا پيا ٿي ويا. اي. اڙي. هي ڪهڙو طريقو پئسن ڏيڻ جو؟ ادا، اي پئسا ڏي. پئسا ڏيان ٿو نه. ايڏي مٿي ڀلا پئسا پيا ٿي ويا. چپ ڪر پئسا ڏيان ٿو. ها ڀلا پئسا ڏي، ڏي ها. چپل مون کي هٿ ۾ ڏي. هاڻي ڳالهه ٻڌ مرتضيٰ. ڇا جو ڌمڪي ڏيان وري تون؟ نه ڌمڪي نٿو ڏيان. ها. هاڻ جي تون مون کان پئسا ٿو گهرين ته مان ڪندومانء خودڪشي، 420 جو ڪيس هڻائيندومانء. هاڻي هي معنيٰ مان چڱائي ڪيو هاڻي تون خودڪشي ڪندين. توکي اندر ڪرائيندومانء. ها مان اندر به ويندس جيل ۾ ويندس. جيل ۾ ويندس. هي منهنجي چڱائي آ. ها چڱائي آ. صحيح صحيح. ٺيڪ آ جي پئسا ڇڏين ٿو ته ٺيڪ آ نه ته بابا تون لهي آ منهنجا پئسا ڏي مان وڃان ٿو هرڀر خودڪشي نه ڪري. پئسا نه آهن بابا. ڇا جي ڪري نه آهن؟ پئسا ڇڏين ٿو ٺيڪ آ نه ته مان خودڪشي پئسا مان ڪيئن ڇڏيان اڌارا ڏنا مان ان ڏينهن وتي پريشان هئين مجبور هئين. نه آهن مون وٽ پئسا نه ته مان خودڪشي ڪيان ٿو. وڏي ڳالهه آ. ها پئسا ڇڏين ٿو نه. پئسا ڪيئن ڇڏيندم منهنجا پئسا ڏي مان کي ضرورت مان خودڪشي ڪندومانء. خودڪشي ڪندين. مان ڪرائين ٿو. هڪڙو منٽ بيهه بيهه بيهه. ها. هاڻي تون هيئن ڪر. ها. لهي ته مان ٻڌايان ڳالهه ٻڌايان ٿو. نه ڳالهه هتي ئي ٻڌايان. هاڻي تون مان کي 10,000 سمجهه ڏنا آهن مان کي ملي ويا. ها. باقي 10,000 اهي ته ڏي. ها 10,000 ڏيندو. ها ڏي 10,000. 10,000 ڏي. هل اها 10,000 ڏي. پڪ 10,000 ڇڏي. ها 10,000 ڇڏيا مان سمجهه مون کي ملي ويا. ها ملي ويا. ها بس. بس ائين سمجهه تنهنجي گهر ۾ پڄي ويا 10,000. پڄي ويا بابا پڄي ويا. پڪ. مان لهي اچان. لهي آ. ٺيڪ آ تون زبان جو ڪوڙو ناهي يار. ڏاڙهي تي هٿ رکندا. هاڻ تون منهنجي ڳالهه ٻڌ تون هيڏي لهي اچ تون موٽر. هاڻ ڏس تون واعدو ڪيو. واعدو ڪيو مان 10,000 ڇڏيا مان. 10,000 ڇڏي. 10,000 ڇڏيا مان 10,000 ڏي. 10,000 ڏيان ٿو. هي پئسن ڏيڻ جو طريقو آ اڌارو وٺ پوء کجي تي چڙهي مان خودڪشي ٿو ڪريان ته مان کي 10,000. 10,000 هاڻي وٺندين؟ ها هاڻي وٺندم. هتي جو هتي وٺندين؟ هتي جو هتي وٺندم. ها 10,000 ته توکي پڄي ويا نه؟ 10 پڄي. 10 پڄي ويا نه؟ پڄي ويا. جيئن پهريان 10 ڏنا مان نه؟ ڏنا مان نه؟ ڏنئي 10,000 اهي مون کي ملي. ملي ويا نه؟ هي 10 به ائين ڏيندو مان جيئن هو ڏنا مان.